الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب في باب المعارف لنا عند ሁለቱን ጨርሰናል ሶስተኛው ላይ ነው አቆምነው فصل في بيان أسماء الإشارة ሶስተኛው ማዕሪፋ እንግዲህ اسم الإشارة ነው ስለ أسماء الإشارة የሚያብራራ فصل ነው አሉ ይሄ فصل أسماء الإشارة ተብለው እንደሚጠሩ ሁሉ وتسمى المبهمات مبهمات ተብለውም ይጠራሉ አሉ وكذلك الموصول قتلوا ميمتاو اسم مبهم تبلو يطلع لمن لعمومها سلمتاكاتتال وصلاحيتها سلمتبج للإشارة بها إلى كل جنس لمن يوم جنس لمتكس عموم سلالاتنا صلاحية سلالات المبهمات تبالالج ስለዚህ እንግዲህ ማዕሪፋ የሆነችበት بقيد الاشاره ነው ለነል ነው ወደፊት تعريف ላይ እንደምንረዳ ማንኛውም ጂንስ ያሸበው هذا حيوان ልትል ትችላለህ هذا كذا هذا جماد ወደፊት እንደሚመስሉል لعمومها وصلاحيتها للإشارة بها بأسماء الإشارة إلى كل جنس وإلى أشخاص كل نوع ينيا كل جنس ونوع إلى الصواب وإلى أشخاص كل نوع ودل جنسم هلو لإشارة صالحانات عمانات هذا يقموا ودينوع أشخاص أعيان أشخاص مالت أعيان ينوع أفرادم هذا كذا للتل فلما تشيل مثال يا مثلنا نقول جنس من بارنا يا شباب أعم من النوع نوع كمله من أعمي هنا ليال جنس نوع ملو دقمو أخص هنا طيب نحو لما جمروا سمسلوا هذا حيوان قدي إيه هذا يالو ذا بما لا يودك بجنس ود جنس إشارة تدرج إيه جنس يبال الحيوان كلنا يكتت الحيوان هيوتي هالو تنقصاقاش بملو حيوان وهذا جماد هذا ደግሞ ሌላ جنس جمادና حيوان جنس مختلف የተለያዩ ናቸው طيب ይሄ ለመጀመሪያው ነው ሁለቱም مثال وصلاحيتها للإشارة بها إلى كل جنس لو ይሄ ሁለቱም ለجنس ነው وإلى أشخاص كل نوع إلا لو ደግሞ وهذا فرس وهذا رجل إلى أشخاص كل من صلح نوع እንግዲህ حيوان ملو جنس ነው ብለናል እዛ መካከል ብዙ ያካትታል ብለናል ይሄ ኢንሳን ብንል ፈረስ ብንል ምን ይሆናል ነው جنس የሚለው አካትቶት ነበር حيوان አለው ውስጥ ገብቷል ግን አንዋዕ ምን ያደርጋል ይለያያቸዋል ስለዚህ ለአፍራዲ كل نوع ለሱም إشارة صالحانات هذا فرس ይያልክ ነው ይሄ ከነውዑ አንድ ፈርድ ነው من نوع الخيل هذا فرس ورجل نوع من بمن لا ينام يصدقوا بلنا يا شباب رجل ميلو كهم بفيت حدنا اسالفنا هذا رجل ስለምንል ምን ተብለው ይጠራሉ ያልነው ለምንድነው ሙብሃማት የሚባሉት ለዚህ ነው ወደ ጅንስም الى اشخاص كل نوع اشاره መጠቀም ስለሚቻል በሱ ሲያርፉት اسم الاشاره ما وضع لمشار إليه لمشار إليه يسكمتت نوال أي لمسمى لتتري مالتنا مع الإشارة إليه بايهن سيسكمتت نريد ذلك الببلن كهنا اسم يعين المسمى من دنيا مطلقة علمه كجعفر وخرنكة يعني دي علم بتشانه بقصد الغيبة والخطاب والحضور هي بيبالو الزوج ይሄ ግን اسم الإشارة لمسمى አስቀምጠውታል مع الإشارة إليه ኢሻራውን ግምት ውስጥ ማስገባት ጋር ወይ መጥቀስ ጋር ذا ያለው አሁን ለዚህ ለሙሻር ኢለይሁ የሚመራው بقرينة ምንድነው ያልን ነው او بقيد الإشارة إليه
كقولك هذا مالتهن مثلا مشيرا به إلى زيد مثلا قال هون إشارة كلا ذا يعلم اللي هون ابن شباب مبهم ويال مثلهن እንደዚህ ተጠቀስክና هذا አልክ ይሄ ذا ያለው ለዛ ለምትጠቅስለት አካል አስቀምጠውታል ባይሆን بقيد الإشارة إليه ለዛ ለሙሰማው ሆኗል بقيد الإشارة أو مع الإشارة إليه طيب زيادة إيضاح سيامته فتدل لفظة ذا يالتشو قال تمر عليك على ذات زيد وعلى الإشارة لتلك الذات متمروا ذا يالتشو بذات لاينا ودسو بمتقس لاي تمر عليك وعلى الإشارة لتلك الذات ስለዚህ لمشار የሚለው لمسمى ብለዋል ለሙሰማ ያስቀመጡት ነው ባይሆን مع الإشارة إليه ስለዚህ اسماء الإشارة እና مدمر ላይ انعكاس ያለበት ቦታ አለ እሱን ይጠቁሙልናል አሁን የሚመጡት አስጥሮች ላይ ልብ ካልን ضمائሮች ላይ ያሸባ ሙሰና የወንድና የሴት አይለያይም ብለን እዚህ ላይ ደግሞ እሱ ተለያይቶ የማይለያየው ሌላ ነገር ይሆናል واعلم أن الأقسام الوضعية لأسماء الإشارة بحسب من هي له 5 ያስቀመጧት አይነቶች ለአስማء الإشارة ለሱ መስደቋን በማየት ስንት ናቸው አሉ አልፋዙን በማየት ማለት አለ بحسب من هي له 5 ናቸው አሉ أقسام الإشارة 5 وإن تعددت ألفاظ بعضها የከፊሎቿ بعد እንኳን لفظ من ቢሆን እንኳን አሉ ቢበዛ እንኳን ለምሳሌ اسم الإشارة خلاص ولا يسنى بذا لمفرد مذكر أشف بذي وذي تي تا على الأنثى تصير إلى لأنديتو ስንት አመጡላት አራት ነው ሶስት የቀራው ታፊ بذا لمفرد مذكر أشف بذي وذي تي تا على الأنثى اقتصر ذلك إنهم ليلا ميامة تلام مستني سلزي وإن تعددت ألفاظ بعدها مالتها ونزدت المفرد المؤنثة سنت لفظ أسكمت أولاتا 5 لفظ لبتشاو ይሄን እንሳና ይሄ ግን 5 ሁሉ ለማን ነው የሚመራው ያልን ለአንድ ነው ስለዚህ بحسب من هي له እሱን በማየት እነዚህ አልፋዞች የሚሰርቁበትን ሙሻር ኢለይህ በማየት 5 አቅሳሞች ብቻ ናቸው وكان القياس أن تكون 6 على ضعف قياس ይቻላል ብዙ ጊዜ ያሳልፍ ያለው ቃይዳው قياس የሚያስፈርደው 5 ሳይሆን ስንት ነበር አሉ 6 መሆን ነበር የሚያስፈርደው ثلاث ሚላለ የለም بحذف التاء የለም 3 للمفرد المذكر ولمثناه ولجمعه ይሄን قياسን ነው እየነገሩን ያሉን እንጂ ዋቂዑን አይደለም እንዴት ብለው ነው 3 የሚሆኑት ከተባለ لمفرد لمذكر 1 3 للمفرد المذكر የኛ የሚለው للمذكر المفرد ይላል ችግር ብዙ የለውም ግን للمفرد المذكر ትንሽ አውضح ይሆናል አንዱ ለሱ ولمثناه 2 ولجمعه ለነዚህ ለሶስቱ በየራሳቸው ማስቀመጥ ስላለባቸው እነዚህ 3 وثلاثة للمؤنث 3 ደግሞ ለሙአነስ ያስፈልጋል አሉ كذلك ማለት للمفرد المؤنث ለብቻው አንድ لمثنى አንድ لجميع ይሄ ነበር የሚያስፈርደው አሉ القياس የሚያስፈርደው 6 ነበር لكنهم لم يفرقوا لكنهم እንግዲህ العرب او النحاة አለዩም አሉ في الجمع بين المذكر والمؤنث الجمع لا يا شباب فرق يلا أولئك على لغة من يمده وأولى
على لغة من يقصره لهلم جمعنا لسيتوچم لوندوچم جمعت لسيتوچم بل ولغير العقلاء طيب ولا عيش بعد أولئك الأيام من البيت أسلفنا الكهم في قرآن ملاي إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه مسؤولا طيب ودفيت متعلنا عليه عندنا كان الزالي واضح دلم كنايتم الله ولا تقف ما ليس لك به علم بلو إن السمع والبصر والفؤاد كل أولئك كان عنه يتوالوا يوزع عقلوا قايته يازو سلوهن نو سمعهم بصرهم فؤادهم مميلوا أكالوا تشالوا سوغا ياز المهم ستاو بتشاون طيب على كل እንግዲህ ወድዕያው 5 ነው የሚገባው ቂያሱ 6 መሆን ነበር 6 ያልሆነበት لكنهم لم يفرقوا في الجمع بين المذكر والمؤنث وإن فرقوا بينهما في التثنية تثنية ላይ ቢለዩ እንኳን አሉ بين مثنى المذكر وبين مثنى المؤنث في التثنية على عكس حال الضمائر قدم እንዳል ضمائر ላይ جمع ይለያል هم ይባላል ለሴቶች ለወንዶች ለሴቶች ምን ይባላል ሁና ኩም ኩና የተባለ ይለያያል እዚህ ላይ ግን ጀምዑን አድርገው ምኑን ነው የለያዩት ይያሉ ነው ስለዚህ ቂያሱ 6 ያስፈርዳል ወድዑ ግን የተገኘው 5 ብቻ ነው ለሙፍረድ ለሙዘከር 1 ለሙሰና ለሙዘከር 2 ለሙፍረዳ ለሙአነሳ 1 ለሙሰናው 2 4 ይሆናል ለጀምዑ ለሁለቱም 1 ነው ያስቀመጡት 5 وقد أشار إلى الأقسام المذكورة بقوله 5 ነው ወዳል ነው ማለት ነው وهو ذا قدم يقرانهم بيت እንደሚለው ذا ያለው 1 ነው يشار به للمفرد المذكر أي من أي جنس كان يا مفرد مذكر የሚባለው ከማንኛውም ጅንስ ቢሆን ذا ይባላል طيب وذي بإسكان الهاء وبالاختلاس ሁለት አቀራር አረጉት እንግዲህ አንድ ሉጋ ላይ ያረጉት ነው ስለዚህ አራት ለነላቸው ذي ያለችው ወይም ذي ስኩን አርገን ወይ ደግሞ بالاختلاس ማለት ذي ሲላ ሳናመጣ ከስራ ብቻ አምጥተ بإسكان الهاء طيب ذي مثالات ساناش اشبعت سانار وتي بإسكان الهاء وبالاختلاس راس سكون واختلاس ملو من ورالو المهم النزه هون ያልናቸው አራት ቃላቶች طيب ذي تي وتا አምስተኛ يشار بكل منها አሁን ካልናቸው በአምስቱም للمفردة المؤنث لاندت እንግዲህ ወይን تعددت الفاظ بعدها ስለዚህ አሁን ይሄንን አንድ ነው የምንለው አምስት ስላል አምስት ነው ያስቀመጡት بحسب من هي له ስላል አሁን እነዚህ አምስቱ የተቀመጡት ለማን ነው ላንዲት ስለሆነ አምስት አድርገን ሳይሆን እንቆጥራቸው ምን አድርገን ነው እንቆጥራቸው አንድ አድርገን እምናየው የሚጠቆምለትን ሙሰማ ቢህ ነው طيب قيل والاصل في لغات المفردة المؤنثة እንግዲህ አሁን አምስት ሉጋ አምጥተዋል አስሉ የመጀመሪያው ጥንቱ ማን ነው ተብሏል ታ ያለው ነው ያሉ ሰዎች አሉ መጨረሻ የተዘከረችው ማለት ነው ለምን ቢሏቸው لانه لم يسن منها الا هي واضح يا شباب نعم ከነዚህ ከአምስቱ ሁሉ
የተሰና የለም ማን እንጃሉ እንግዲህ አሁን ያሳለፍነው ህግ እየጣሱብን ነው አሸባ አስማኡል ኢሻራ መብንያቶች ናቸው ብለን ይሄን መርሳት የለብን ደግሞ ሙሰና ሸርጡ ምን መሆን ነው ብለና አላ يكون مبنيا او ان يكون معربا بليل ابابا ስለዚህ አሁን የሰውዬ ደግሞ ምን አሉ لانه لم يسن منها ከሙፍረዳ አልፋዞች የተሰና የለም الا هي ማለት الا تا ስለዚህ على التحقيق ثاني يا شباب የታ ሙሰና አይደል ዛኒም የዛ ሙሰና አይደል وضع جديد ايه ذا ያለው ለሙፍረድ ለሙዘከር من اي جنس كان አስቀምጠውለታል ለሁለት ሲሆን ደግሞ ያስቀምጡለት ያንን ዛ ያለውን ሰንተውት ሳይሆን ምን አስቀምጠውለት ነው ዛም የሚለውን في حالة الرفع ያስቀምጡለታል في حالة النصب والجر زين ታም እንደዛው ናት ለሙአነሳዋ ታ ተቀምጣለች ሁለት ሲሆኑ ሴቶቹ ታኒ ተቀምጠዋል المهم على شك አውላ ሱረት المثنى የመጣ የለም ከአምስቱ አልፋዞች ከተባለ እንጂ ተስኒያ على الحقيقه አይደለም طيب ስለዚህ ታናት አስሊቱ አሉ የነሱ ማስረጃቸው የተሰና ስለሌለ ከታውጭ وقيل ذي ሌሎች ደግሞ ዚናት ያሉ አሉ لكونها بإزاء المذكر ዲላ ወንድ ምንድን በለና ዛ በሱ አቅጣጫ ማን ነው የመጣው ዚ ስለዚህ ዛ ለሙፍረድ ከሆነ ለሙዘከሩ የሱ ሙቃቢልና የሱ ሙሐዚ ዚ ስለሆነች አስሊቱ ዚናት ያሉም ሰዎች አሉ ስለዚህ አልሙሂም للمفردة المؤنثة አምስት አልፋዞች አምጥተዋል وذاني للمثنى المذكر ሶስተኛ ማለት ነው ሁለቱ አለፉ جاء به في حالة الرفع ملوت اللببالواشو جاء به فاكيه ملوت في حالة الرفع على صورة المثنى المرفوع مثنى للذي يالون الزانية ولا يدقمو تا من تدرقالة يالون سلازل انقدي كيلا بميلو تصدير سلارقوت أبابالو ያው بصيغة التمريض ነው ካል ያ አባባላቸው መልስ ሊሆንላቸው ይችላል አለዛ ሐቂቃው ይሄ ሙሰና አይደለም አሁን ይሄ ዛኒ ያለው في حالة الرفع بمثنى مرفوع በሆነ ሙሰና ቅርጽ ነው ያስቀመጡት ያመጡት እንጂ እቺ ዛኒ ስንል ያለችው አሊፍ አሚል ያመጣት አሊፍ አይደለች واضح يا شباب ሲቀመጥ በዙ ባሊፍ مرفوع በሚሆን ሰዓት مبني على الالف ነው طيب وذين جاء به في حالة النصب والجر على صورة المثنى المنصوب والمجرور ذين سن الدقمو على صورة المثنى المنصوب والمجرور አሁንም ይቺያይቱ في حالة النصب اصليانات وفي حالة الجر اصليانات من اصل الوضع ስለሆነች عامل ያመጣት ያ አይደለች طيب ይሄን ሲያብራሩልን እዛል ገባንም ገና ይቀራል وتاني للمثنى المؤنث አራተኛ جاء به في حالة الرفع كذلك مالت على صورة المثنى المرفوع وتين في حالة النصب والجر كذلك جاء بها على صورة المثنى المنصوب والمجرور ስለዚህ እነዛ አሁን አራት ሆኑል ዛ ዚ ዛኒ ታኒ ስንት አገኘ 4 طيب እንግዲህ እነዚህ እነቲ እነታ እዚህ ውስጥ ይካተታሉ የሚመሩት እዚህ የመራቸውን ነው ሌላ የሚመሩት ነገር ስለሌላቸው ተዓዱዳቸው ቁጥር ውስጥ አይገባም وليس اختلاف آخرهما آخراتهم مليايتاتهم አይደለም አሉ بسبب اختلاف العوامل عوامሎቹ በመለያየታቸው ምክንያት አይደለም አንዴ አሊፍ አንዴ ያ የሚሆነው አሉ كما توهمه بعضهم ከፊሎቹ እንደተረጠሩት
فزعم أنهما معربان إعراب المثنى بلو موقتوال يالونه استاچو እንግዲህ ትልቅ ኢማም ይሄንን የሚሉ አሉ ብለናል على كل الاحوال የመውሱልንና የስመል ኢሻራን ፈርቅ አምጥተው እዛ ኢነ ሃዳኒ አው ኢነ ሃዳኒ እዛ ላይ የሚያስቀምጡት ኢዕራብ አለ በየጠቁም ያረኩት ሰው ይያለ አልሙሂም ይሄኛው ሰው ይልፋኪሂ እነሱ እንደጠረጠሩት ይሄ አሊፉ የስመል ኢሻራው የሙሰናው አሊፍና ያ አሚል አምጥቷቸው አይደለም عاملين يقدمالو مبني ነው مبني ደግሞ በአንድ ሐለት ላይ ነው አይለቅም ቦታውን في حالة الرفع بالف ነው የሚበኑት في حالة الجر والنصب او النصب والجر بيع تبنتው እንጂ عامل አምጥቷቸው አይደለም አሉ حرفዎቹ بل هما مبنيان لوجود علة البناء فيهما اسم الإشارة እንግዲህ اصله ባያስቀምጡለት እንኳን ያጀባው معنى من المعاني سلوهن إشارة مبالو نقل حقه أن يوضع له حرف يعبر به عنه ما سكمتنا برباج على سكمت اللتو سلزيه أننا حرف يستقر النقلو لنا يلل من مسلونا يتبنت لنا الأسماء والإشارة يلل حرف مسل طيب سلزيه علة البناء سلتقني مبني وجه سلوهنو አሊፉ ወይም ደግሞ اختلاف الاخير بحسب اختلاف العوامل አይደለም እንግዳ እንደዛ باختلاف العوامل እንደሚለያየው ይመስላሉ አይደል ቢባል ووقوعهما على صورة المعرب اتفاقي ልብባል على صورة المعرب في حالة الرفع بالف መገኘታቸው في حالتين النصب والجر በያ መበናታቸው ምንድነው አሉ አጋጣሚ ነው እንጂ عاملوا متو ياسغنيو اثر አይደለም አሉ اتفاقي ማለት فليست الياء فيهما زياده ضحس يمتو ياء اذين لا اتين لا يدلو منقلبه عن الالف كالف يتغلبطچ አይደለችም አሉ بل كل منهما اصل كل من الالف ولا اصل ናቸው አሁን ለምሳሌ جاء الزيداني ብንል ያጀለ ይሄ جاء የሚፈልገው ምንድነው مرفوع ስለሚፈልግ ይችን አሊፋን የሚያመጣት እሱ ነው فاعل ስለሚሆን فاعل ምንድነው ሁክም ያለው نعم አሁን رايت الزيدين ብንል ደግሞ ይሄ رايت فاعلን ስለተሞላ ምንድነው የሚፈልገው مفعول ስለሚፈልግ ያቺ رفع ላይ የነበረችው አሊፍ ምን መሆኗን ያስፈርዳል ያ መምጣት አለባት በዛ ይፈንታ ምክንያቱም علامه النصب የሙሰና ያ ስለሆነ መረርቱ ቢዘይደን ብንልም ይሄባው የሚፈልገው ስለዚህ እንደነዛ ለዓሚል ተገለባብጠው ሳይሆን አሊፊቱም في حالة الرفع اصلنات مبنيه على الالف ነው في حالتي النصب والجر ያዎቹም ከሊማው በነሱ የተበና ስለሆነ አስሎች ናቸው ስለዚህ አራቱን بملحقاتها በዛ አስቀመጡ አምስተኛው وللجمع مذكرا كان او مؤنثا مذكر بهن مؤنث بهن يا جمع عاقلا او غيره عاقل بهن يا جمع غير العاقل بهن اولئك ملوال وبأولى اشر لجمع مطلقه والمد اولى ولد البعد انتقائلا بالكاف حرفا دون لام أو معه واللام إن قدمتها ممتنعة فلذي لضرورة النظم أولان يسقدمال وبأولى أشر لجميع مطلقة إلى الحكم دقموس الناقر والمد أولى لغة الحجازيين يمتع لنا للزهم لا أولى كمالت أفضل يتنيونون منه أولئي أفضل طيب القرآن ملاي أولئي نو يتقين أولئي حق أدمت هؤلاء على ها أنتم هؤلاء مال ها أنتم أولئك مال سلزي قرآن ላይ የተገኘው መምዱዱ ነው ስለዚህ ጀምዑ ሙዘከርም ቢሆን ሙአነስም ቢሆን ዓቂልም ቢሆን غير العاقلም ቢሆን ማን አለው አሉ أولئك حال كونه بالمد
ممدود سيهون مالتنا ومدين دقم سيفسروا أي بهمزة مكسورة في آخره إيه كسر بناء هؤلاء في حالة الرفع والجر والنصب أطلق مهن كسرها طيب عند الحجازيين ممدود مهن وحجازي وشزندنال وبالقصر أي بلا همزة في آخره عند التميميين عند بني تميم دقمو مقصورنا أولانا مبالوال مثال سامتو لالوت بهلم نحو جاء أولاء القوم وأولاء بناتي طيب جاء فعل ماضي أولاء من النويان نعم فاعل في محل رفع مبني على الكسر እንግዲህ ለጀምዕ ነው ለሙዘከር መሆኑን በመናወቅ አልቀውሙ እንግዲህ ከስመል ኢሻራ በኋላ የሚመጣ ስም ይሄ አልቀውሙ ያለው ለኡላኢ በደልም ተደርጎ ይታረባል አጥፈል በያንም ይሆናል አይ ናዕትም የሚሆንበት አጋጣሚ አላሁን ጃሚር ነው ካላልን በስተቀር وأولاء بناتي إيه دقمو أولاء هلكنا بناتي أولاء ننزل مالتنا بناتي لجوتشي ناتشو سيت لجوتشي ستل أولاء هون لجمع هون لمن هون يالن لا مؤنث هون قريناو بناتي بالو مخبر لا سيت لما هون مبتدأنا خبر إفرادا وتثنية وتأنيثا وجمعا من دين ما هنا اللبت بلنا الضمائر لا يسلفنا لهن مطابق ما هنا اللبت ليلة مانع كلمة بستكر طيب سلزة هون من لا لو مثلوا مذكرا كان أو مؤنثا لا لو يهن المثال أمتوا عاقلا أو غيره عاقلا لا لو يهون مثال هنا أو غيره لا لو على المثل سلزة أو غيره قدم يالنو بيتنا ميهونه ويم آية من دنا ملا شباب بيته ذم المنازل بعد منزلة اللواء والعيش بعد أولئك الأيام بعد أولئك بلو سيابك من هذا الأيام اسم الإشارة ولا من هنا لك أناتوش عقلانات ولا غير العقلان يولدوا إنا يكرران ودقموا في سورة الإسراء يكرران أولئك القوم على أولئك تنش ملس سن قوم مالت بلغة درجة يا شباب لو انرجنوا الميوان لا سيتوش أيهن ما سرجع في سورة الحجرات على الآية بزوج زيبية الله شباب الله سبحانه وتعالى لا يسخر يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ملنا من إله ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن طيب سلزي معطوفنا معطوف عليه متغايرين سلام يهونوا قوم لرجال نو يتبالوا سلزي أقول لمذكر بلو يعمدوا أولئك القوم يعنن بمايت نو عندان دانقص لا يدقمو እንግዲህ كذبت قوم نوح المرسلين እንደገና አጠፋናቸውም ይላል እዛ ላይ ተባዓን ይገባሉ ሪጃል ውስጥ ሴቶች በምን ይገባሉ ብለናል ያጀባ ተባዓን አው ተግሊበን ይገባሉ እንጂ እዛ ላይ ያስተባበሉት ወንዶቹ ብቻ ናቸው የጠፉት ወንዶቹ ብቻ ናቸው አንልም ይሄንን ይዘን لكل مقام مقال ይባላል በየቦታው ያሸባብ የሚባል ሙናሲብ የሆነ ነገር አለው አንዲት ብቻ ይዛ አንጠልጥለ ከርክ ብዙ ነገሮች ጋር ትላተማል አይሆንልህ ስለዚህ በዛ አይነት መልኩ ቀውም የሚለው ለሪጃል ነው አስሉ በተግሊብ እና በተበዕ ከሆነ ሴቶችንም ሊያካትት ይችላል ويجوز دخولها التنبيه መግባቷ ይቻላል አሉ ይበቃል አሉ بألف غير مهموزة ها እንዳትል ማለታቸው ነው ስትቀራ በሁለት ሐርፍ ላይ ስለሆነ ወጡ ሃኡ ተንቢህ ሳይሆን የሚባለው ها التنبيه بالإضافة تنبيهን ማንቃትን የምትጠቅም ها ትገባለች አሉ على أوائل أسماء الإشارة አሁን አሳለፍናቸው أسماء الإشارة መጀመሪያዎቻው ላይ ها التنبيه መግባቷ ይበቃል አሉ لتنبيه المخاطب على ما يلقى إليه
ወደሱ የሚጣለውን ከላም ነቃ እንዲል ለማድረግ ها التنبيه ማስገባት ይቻላል አሉ وإزالة لغفلته የኛ وإزالة الغفلة ይላል ይቻላል እሱም ላኪን ያኛው ንስኻ وإزالة لغفلته መዘናጋቱን ለማስወገድ ማለት ነው መጀመሪያ አንተ ዛ ብትለው የዚህ ጠንቀቅ ስለማይል ነቃ ስለማይል የሚያመልጠው ነገር ሊኖር ይችላል ሃን ስታመጣለት ግን ምን ይሆናል ينتبه لما يلقى إليه وتزول الغفلة عنه نحو هذا وهذه وهذان وهذين وهاتان وهاتين وهؤلاء نزلناቸው እንግዲህ አምስት ናቸው ብለናል አምስቱንም አሁን አመጣ طيب والقصد من تعداد هذه الأمثلة تفلقوا متن لا إنهن مثالوች ከመቆጣጠርና ከማብዛት የተፈለገው أنه يستوي في ذلك حتى به مغبات በመቻሉ ኩኩል ነው ማለት ነው የተፈለገው አሉ المفرد المذكر والمؤنث والمثنى والجمع وهذه الأمثلة المتقدمة في المشار إليه إذا كان قريبا እንግዲህ ሐም ገባች አልገባችም አሁን የመሰልንባቸው አምሲላዎች በአጠቃላይ ለማን ነው የሚመሩት አሉ نعم ቅርብ ለሆነ አካል ሙሻር ኢለይ ያመጣቁመው አካል ቅርብ ሲሆን مفرد ከሆነ ذا ወይ هذا ትላለ مذكر ሆኖ مفرد وهكذا الباقي وإذا كان المشار إليه بعيدا رك هنا لولا بالتالي كفلونه انجلي صاحب المتممه لحقت آخر اسم الإشارة وجوبا كاف حرفية طيب يسمى الإشارة مجرشاون تقبابتالك قالوا بقدة عملكو كاف حرفية لمن لتدل على بعد المشار إليه وبه الكاف صلة في البعد بلا القدم له أو بثم فه أو هنا أو بهنالك انطقا أو هن الزهم يمتعل في أواخر اسم الإشارة وهذه الكاف تتصرف تصرف الكاف الاسمية غالبا وجوبية لما لثنو تصرفه عند ضمير كاف ذلك ذلكما ذلكم ذلكن ذلك يتبالى تصرف الكاف الاسمية مالت يزاني ضميرون ذا سالفنا ولاي يا سالفنا ضمير قال إياك من إياك نسالف إياك لا ما حرفنا تصم ضربك ضربك ضربكما ضربكم ضربكن ያን ضميرون እንዲያሳረፍነው እቺም የዛን የضميرون ካፍ تصرف تصرفالች አሉ ባይሆን تصرفን ምን አደረጉት غالبي ነው አሉ بحسب المخاطب لتدل على حال من تخاطبه أنت متناغرون سوية حالة እንድትጠቁም من إفراد عندي كونه عندي مهون እንድትጠቁም وتثنية وجمع وتذكير وتأنيث فتفتح للمخاطب نحو ذاك أو نيجي ذاك مالت من مالتنا يا شباب ياه مالت يه مالتنا وين لمندنا بلنا الكافيت ذا كا إذا لا يكاف تقبل لمندنا بلنا لبعدي ياه مالتنا يا مالت نجي لبعد هم من لو دقمو لسويه لمننا لمخاطبه የምታናገረው ሰውዬ አንድ ነው ሙዘከር ነው اسم الاشاره የምታረግለት ነገር ደግሞ ሩቅ ነው واضح ما شباب ذاك فيعلم ذاك ባለው አባባል ይታወቃል ان الاشاره الى مفرد مذكر والخطاب لمذكره ነው لمذكر ነው من የናን ከኛን ይስኻል ይላል والخطاب لمذكر ነው لمذكره منها አለ طيب المهم ايه ذاك ያለው
የምንረዳው ከዛ አባባል ሙሻር ኢለይሁ ሙፍረድ ነው ሙዘከር ነው ሩትባውስ بعيد ነው ولا قريب ነው ولا بعيد ነው ካፊቱ የምትመጣው ለምንድን ነው ብለን لتدل طيب لبعد المشار لتدل على بعد المشار إليه طيب ይሄንን እንድትመራ ዝም ጽፉት ይኖራል وتكسر للمخاطبة نحو ذاك አልክ ቅድም ምን ብለህ ነበር ሙኻጠበህ ሙፍረድና ሙዘከር ሲሆን ذاك አሁን ደግሞ ذاك فيعلم أن الإشارة إلى مفرد مذكر والخطاب لمؤنثة خطاب لمن هنا ذا مشار إليهم في محله وقدموك عندنا مفردنا ومذكرنا بعيدنا مخاطبه بالشاقن من هنا متناقر واكال وندادل من أكال ما يناقر كالله سيتنات ذاك طيب زنتنا ما نسمو حديث أم حبيبة وأم سلمة رضي الله عنهم أولئك شرار الخلق عند الله እንግዲህ ሐበሻ መጥተው ያዩትን ከኒሳ ዛሶሮች ምናምኖችን ሄደው ሲናገሩ بعد أن صارت من أمهات المؤمنين ለነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲናገሩ أولئك እነዛ አይነቶች እንደዚህ ሷሊህ ሰው ሲሞት ምን ሲሞት ያንን ሱራ ይሰውሩና ይሄንን ያረጋሉ ብለው أولئك ሽራር እዛ ላይ ሸርፍ ላይ ያሳለፍነው ያጀበ بكسر الكاف ይቻላል بفتح الكاف ይቻላል ይላሉ ሹራዎች ምክንያቱም تصرف كاف الضمير ምንድነው ይያልን ነው አግለብይ ነው አልፍ ለዛል ስለዚህ ذلك خطاب لأم سلمة أو لأم حبيبة مهون كاين ست سلوني ذلك على أي إنسان نو مخاطب كتب على ذلك شرار ذا طيب أولئك طيب ثلاث ست كونج تكسر على تشالو طيب وتتصل بها علامة التثنية والجمع علامة التثنية أن علامة الجمع فكافت لا يكتل باتا اللال إذا علامة التثنية زاد ومر لاي ميمونم مالفونم يا رجنبت هقاتامي الله ميميتو حرف الإمارنا تاليفوناتم بلنال المهم الزالة يالنا وهنا مزلا يماتال والجمعين إلى لينا يا سيدال والجمعين والجمع ملال السمي بقال والجمع بالإفراد نحو ذاكما طيب ذاكما እንግዲህ ላም አላመጣንም አሁን ያስገባነው ማንን ብቻ ነው ካፊቱን ብቻ ነው ባይሆን ምን አስጠጋን እሷ ጋር علامة التثنية ذاكما فيعلم أن الإشارة إلى مفرد مذكر غائب نوعهم كافو كجبا أصلا غيبا نوم نتكلمه والخطاب لمثنى كما يتميميتنا لفيتو كممتاتاችን ምን ተረዳ ያናገርክ ያለው ሙሰናዎችን ላምን ማስገባት ይችላል ላሙ ወደፊት ይመጣል ذلكما مما علمني ربي الى الله سبحانه وتعالى حكيا عن نبيه يوسف يخاطب صاحبي السجن ذلكما من قال بኋላ ነው ያገባው لا يأتيكما طعام ترزقانه إلا نبأتكما بتأويله قبل أن يأتيكما ذلكما مما علمني ربي إني تركت ملة قوم لا يؤمنون بالله وهم بالآخرة هم كافرون طيب ስለዚህ ذاكما مخاطبوች ሁለት ናቸው وإذا قيل ذاكم كون دغمو ين ميمن كاسغبا تصير الإشارة لببالوا ازلاي እንግዲህ ذاكما كون ያሸበው ይሄ ካፈል ኺጣቡ ብቻ ከሆነ የገባው اسم الإشارة በሁለት ለሁለት የሚሆነውን ካላስ መጣ ወንዶችም ሊሆኑ ይችላሉ ሴቶችም ሊሆኑ ይችላሉ ذاكما
ሙኻጠበይኖቹ ምንም ሊሆኑ ይችላሉ ያለና ጀበ ወንዶችም ሊሆኑ ይችላሉ ሴቶችም ይሆናሉ እዛ ዶሚር ላይ እንዳለው ነው ምን ወስደው ይለያያል ለሙሰና አስቀምጠዋል ምን ነው እስመ الاشاره ምን ሲሆን ነው ለሁለት ሲሆን ነው ኺጣቡ ለሁለት ሲሆን እንደዛው እንደ ዶሚሩ ነው ነገርዮሹ የሚሆነው طيب واذا قيل ذاكم تصير الاشاره بحالها للمفرد المذكر الغائب ነው የሚሆነው والخطاب لجمع الذكور او قيل ذاكن ساتيدو تكون الاشاره بحالها ايضا للمفرد المذكر الغائب ነው የሚሆነው والخطاب لجمع الإناث ما قم ينبه نقوم ما رأيت الساعة وعشر ليلة نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد